السلام الله عليكم ورحمة الله وبركاته. عنا وناكسن ملك استودك شوكتان دوني دا في هذا السر الوادا حتى دقو عزبتين وياسمنتين ميل ويبا يوتوب كومبا چانل رحسان يصوبوخو هذا الخاسك سوكو كوبي يساكي وحان ربائنا كي راح الله وضي انو كالقرن وي راح كودها دين دين لوادها ميسي عقالي صدحدها وعقضة ضيسن وضي حانوصن وحليلي waxa ku jira golaha guurtida SLM meesha golaha guurtida uu la kala bixeen ayuu ku jiraa baa la yiri odaygan uqdad baa dhaamisay xanuun baa dhaamiyay oo degay odayga san rabaa inaan jira dul istaago oo dhowr erey ka dhaho ku daahimaaye waxaan arkay mid ninkii uu kala tirinaysa kii ruuxanta loo oran jiray waa arkay si fiican u cayday baadii dad baal baa cunaa waa ku suqtay taasi ان اسنوا صوره انو يرا داوانا نينكن ناغ تعايسو waxay ku sameysaa kala hadlay kaara ku leeyda ruuxaanta ay xagay hoose ka muuqdo ruuxaanta ay waxan ku leeyna calaa aabaha ku yaale markii horaba ruufiyaan soo khaldamay oo albaabo la iska soo garacay barta naxda albaab hooyada ku taale bari ma maqli maanaga ma saaro soo kala qabsan adoo horaba ruufiyaan haayo waxan ku uri kasaxdo ebal odaygan diinka iyo aanu kala garan waayay ii sheeg misacagalayda iyo raha intaba uu weegiye bal odaygan igula soo dhawaada cuqdad baa dhaamisay dadka nooca u fikiraya baa korna dowlad baanu nahay waxbayna wadaagna waxbayna ka dhexeeya maxay naga dhexeeya qabiil baa tahay ereer baa nahay harte bay naceeb uuduu hayaa bal idinku odaygan ila arka aalguleekaasaa gulo guurti ku jira oo mas-uul ah marka dadka noocan aho maxaad dadka guryahooda ugu doonanaysaa qabyaaladii idin qaaday idinma dhigta eh kiisoo dhawaada soomaaliland leedahay eeo dhaqankeeda oo maalintay ka goosatay soomaaliya waa maalintii horta waa maalintii xorriyadeeda soo celisay marka ugu horeysa marka waxa weeye waxaan jeclahay in dadku soo wada baxaan mid yar iyo mid weyn oday ciyaal dhallinyaro odayaal cid waliba inay soo baxdaa baan jeclahay oo la maro meel gobollada iyo degmooyinka meel walba laga maro ayaan jeclahay waayo waxa weeyaan astaanteenii soomaalilan marka ugu horeysa waxay leedahay waa ka siyaado waxa weeyaan dagaalaa naga ku cusboonaaday soomaalilan oo looga soo horjeedo cadowgacuqtad baa dhaamisa waan ku soconayna waxay leedahay waa ka siyaado waxa weeyaan dagaalaa naga ku cusboonaaday soomaalilan oo looga soo horjeedo cadowga isbahaysa ee cid walba leinay ku soo qaadaan lakiin waan iyagu waa huwan cadowga isbahaystay wiilasha hartibaleya cadowga isbahaystay ku soco markay doqonnimo ku degto caqli xumihii waa iska sidane taana waa la marayaa taana waa la buufinayaa wixii cadowga ka hor yimaada soomaalilan ee mayda mara wakaasa waxaasaa u hadlayaa wuxuu sheeganayaa gulo guurti taana waa la marayaa taana waa la buufinayaa haye ku soco waa caqligaaga iyo riyadaadee waxaa la marayaa waxaa laga marayaa dalkoo dhan baa laga marayaa qoosh haddaa laga qabaa xabadday ridayaan waana marayaan ciidanku xabadday ridayaan waana marayaan ciidanku wadnahaas wiilo lameydi ku jiraan ku socbo waa kula tahay aad sheegtay in soomaaliya cadow iska soo baxaystay mar cadow iska soo baxaystay haddaad wax ka yar sheegtay cadowga wuu fara badan yahay wuu fara badan yahay waxaa ka mid a soo hartaaba ka mid a markaan waxaa ka mid hartaaba ka mid ade doqon wadne weyn war waa layska badheedhaa hartaaba ka mid ade waa badan yahay buu kuleyay haddana wuxuu oranayaa waaba harti uun de
هدون ندقون هاي نسقى عمر قالك وحصل عقدة هلك نمسو استعين إن هرت نبض بنكو باقى يا إن مركو هري حبة ردي مايو مالين بناي أنا شينو من هين سومالي من راس عنو أنا شينو أول هذا الله أن واحد أبا هن تاي بقول يا يقول قرتن كم قليل أنا كوش عين سومالي يقول قرتن مالي قتل وهذا يا وسلا وهلو قال هذا يا أنا كوش عن فدين وحلا وحي قويه انا وويلي وحي انا يلاحظانا وقرصاينا وحلا لوحي اي يلاحظانا وويلينا انا هين كبحة كل هنا قرصة بالا للينا يا مدن يحلبان والكورة سيكون انا هين كبحة لدولة سميم كبحة قولوا قرصة المركي وغري ايو ايو هاد الدولة ها لكن ما انت الدولة اضاق باتمي وحي الدولة انا وقع دولة اضاق باتمي دولة ديقي عبئين وحي أنا هين كبحة كبحة ما عادي قاله مقولي هذا هذا واضح كيف طاقة بحية تاس اللي كابر يا ميسي أكو صعو بون سيني ناو بحالك يتكتبه يا حالك إنه قبها هن طيبة دولة دوبا نقعن كثيرين ما كون ريث سي ريث كما تقاي مكي هاي سألي عالان كان تعلحي دل كان تعلحي وحن وقو هدلا دلك ربك مشدا ايو تايم كخولدي نار لكن أنا نعانا وخيراً كعانا سو ما تفهمين دلك يدعمو عمرقان وعان راذينا يا عمرقان قوما كلها عمرقان سعان كل هذا نين عانا وخيراً كان عان كاهي مساعة قلي باتكو عانت يا صعو دان تعال أنا غفة جالي دادنا ما جالي عالان كان تعالحي دل كان تعالحي وحن وقو هدلا دلك ربطان كيك دلك ايان كهدلا مركا وحوي والا بوفين ايا وحي كهولي ما تسو مالي انا ايل ربان كيفتن نير ربان ايل السمارانا سو ما تسو دادا دارو باتا انا ايل ربان كريدن تي وارن تاي أنا دارود بان هاي أذكونا إير أذكوات الشيء هتاي وما ذن لمن تي ذا يقوم معي تذا كقوم معي معي حلو بان كلا ردني تي ذا يقوم عن تذا كقوم ما بهاي استوى أذكوا واحد برسين عرفت هاي ما أنت إير رباط قشة أذكوا إير رباط قشة لكن دارود أنا ودش أنا ودش شيء بان أنا هرتية كلا دكالة ما جاي حني هاي كفوش أنا هاي ده بحش هو بكلا سارن تاي محن سكوا هسنا بقى وحتى لين إير رانا هاي تقول إير لا يا ما همشي تقول دكالة ميسي وادول هرتية هاي gurigaa gacob aqlo xumada iyo qof aatahay adana ino kala saare meesha dawladda ma jirtaa dadna irir baateena daarood baana maba ku diidaniye gurigaaga joogta gurigaaga miya xabad ba kaaga soo horaysa ku socdo walla toqon bay soo dirsadeen toqon liiti ninjileeca ala ninjileeca nabciye ir Soomaali waqtiga xaalad kan xaalad kan sida waxa keenay iyaga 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 hartiya oo la saano soo soo bay Soomaali inta sun ba keentay iyaga keenay ku ada afka kala irbaanahay miyiga ku irbaata warina ka waxa xarigni xartisayadu taqaana
ويل عيسى موسى لما ويل عيسى موسى ويسجد ويهرتي يا دوت قنارتي وربل قصة عذر هرتي لا يراد إن كل عيد دوام على فيروس كاسية 2023 نو باي سايا بعدي دان تون تونايا مرو بود تونايا بعدي وحلا لو وحي تاجيري إير سمارا يسوع مال لينبا هو تاجيري ما هل بدنا يوصل على هرتي ويجينا هو سعاقي وما الورك وضع ضيسي هو سعاقي وما له وكرن وكرن نخليال كواس عقيبة إليهن ماله سببته أح وحويان وبضع ضيس دينا إيرتاي سببته كله شو كان عقل ما بقى هدي الدولية ده يجا أطلع أدي قنا تاميش الدولة دي ما تشرتو إيرك على فول أنا كدارا ده أنا فول إنه هرتية قريه كوريك سهرتي بقى إسكالي عقني سو سهر ميسي إن واحد يقول تمنا وضالني ما ضابس قعدينا يدي إيك هك أنا وضالني ما عد سببته أدي إير بقى تقولك إير ماله أتكل سعة ده هرتي بقى له هرتين غريه هذا بيكون حقودية يا كأني كوي يا أيا كأني ورأت كيسو ميش هذا شو جينا ذير كوسا أوكي رجعنا وأوكي رجعنا ودلكين دلكين ريدي وش يا ورش يا ريدي مرة رام وحنا كويري نصيب ضر وادا ذا نقطة كنا كتيري ناس عذاوها قف كي نعب خير كنا ولي أنر ورك السجين نفذكها ويا النصب كو أهان عيول النحسن يا نردرنا أورنا قصا كتل نذلكي نذق وصورينا نب وريبنا عسكود نومه يذي محقد نقول ككارجاي ما إيش يكرتا بالقضيقة نعس كأهبا تلكي سو لصق ضاي كو نلصق ذي للي هاي أنا جو إير ربان إذا ندارد باتي أرجع نعترى وأنا ذي شيء غرام شيء يبنا عسكود نومه يذو محقد نقول ككارجاي محقش لي عكارجاي وكان نعس كود صاوا هذليه نعس دين نعس بلور هذه نعس يضي يضي مية يطلو تيجي قيلة شوغان دواعت ذا ساتشرته يجي قيلة شوغان دي نعس يضي يضو وابقوا اللي تبع إن وروات سلام يا خير بدين رجيني وحين توسي مسعجلي مستر رحم مستر دين دين أو أفكار فرطاي دقني من نف نفسني سيقده قالوا قرتي هكاء وقتي ولدت كاسيميل وفريو أذي أيه هاي بطل الله تعالى مايا وعريل ما ذي رجال وعقدتي أو قالوا قرتي يا باستان عقدتي أو قالوا بارلمان باستان عقدتي وحليبان باستان عقدتي أو سرقية باستان عقدتي وبلا أذن باهم باستان ما ببرتني كرني معك أنا يرر بان هوا سرورنا هذا سرورا قري قهرتي بس كلا تقول قال ميسي hello ربيتان كأقول كم شقينا يو كيغا كشقينايا ربيتان كويلكم ما جرتين با كشقينايا نو ربيتان كاوينو كشقينايا كوركيغا رغنا وسايسان دوغمدا ايدين لا جوغان اسكا جيجيتو اسكا ود وتا رير ولب نعس بلي لكن انا نعس كيغا وخليتو ما انا رغ ايدين كان نعسكينو وابا كا هلكا نيف نيفسانايي ميدا كلا خيل بابادو ديبتان دوقونكا او ايدينكو دوقونكا با ايدينكو بديساي انا غا دوقونكا يغي انكار بابا كو دخداي دوقونكا يغي انكار بابا كو دخداي خير بدو بعدين رجينا يا إن عقلك هاش غيو جماهير تألي حلقة كتوكتان تقال لفتك وقاد وان لوف بان دين ليا وهذا السلام يا كل إيا اللاب